بسم اللہ الرحمن الرحیم۔ میں تساں نا میزبان سعید بٹ، تے امید کرنا ہے سارے بھین بھرا خیر و عافیت نال ہوسو۔ تے اج پاکستان نی سیاست پر گل کرساں تے پاکستان توں اندر نیاں دو خبراں ساڑے تک پہنچیاں، اس توں تساں کی آگاہ کرساں آ۔ پہلی خبر تے اے پہنچی ہے کہ آصف علی زرداری صاحب پی ڈی ایم کی یہ پیغام بھیجیا کہ پیپلز پارٹی پی ڈی ایم ہی دوبارہ شامل ہونا چاہنی ہے تے اسی شامل کرو۔ اس پر گل کرساں۔ تے دوئی خبر اے پہنچی ہے کہ مریم نواز جانا سی کراچی جلسے اچ، تے اچانک انہاں پریس کانفرنس کری تے اے گل بائی ہے کہ کراچی اچ کرونا نا شدید خطرہ لاحق آ، تے میں نہ چاہنی کہ ماڑے جلسے نی وجہ تھی اے کرونا مزید پھیلے۔ کیا ایہہ گل سی جس نی وجہ تھی او کراچی جلسے اچ نہیں گئی، یا کوئی ہور گل سی؟ اس پر گل کرساں، لیکن پہلے گل کرنا ہے آصف علی زرداری صاحب نی۔ آصف علی زرداری صاحب مولانا کی یہ پیغام بھیجا کہ مولانا صاحب، اس طرح کرو کہ اساں کی پی ڈی ایم ہی دوبارہ شامل کرو، جس پر مولانا انہاں کی پیغام بھیجا کہ تساں چنگے بھلے پی ڈی ایم وچ شامل سے ہو، یہ گل بو کہ تساں پی ڈی ایم وچ نکلے کیوں ہو، تے نال اے وی بو کہ ہن شامل کیاں ہونا چاہنے ہو۔ جس پر آصف علی زرداری صاحب اے انہاں کی پیغام بھیجیا کہ جناب مولانا صاحب، گل اس طرح سی کہ جڑا تساں او شو کاز نوٹس تساں اساں کی بھیجیا، اس پر ساڑی جڑی پوری ٹیم سی، جڑی پیپلز پارٹی نی رہنما سن، او شدید غصے چ آئے کہ اے تساں ساڑی توہین کیتی ہے۔ جس پر مولانا انہاں کی پیغام بھیجیا کہ تساں غصے چ تے آئے ہو، لیکن تساں اے وی تکو کہ تساں او جو شو کاز نوٹس سی، اسی تساں پھاڑی چھوڑیا تے اساں نے منہ پر ماریا نے۔ تے باقی جڑے ترے عہدے تساں کول پی ڈی ایم نے سے، او وی تساں اساں نے منہ پر مارے کہ اے عہدے گھنو تے نکلو اتھوں۔ تے اے ساڑی توہین تساں نہیں کیتی، تساں نی تے ایک جماعت نی توہین ہوئی، اگر تساں سمجھنے ہو کہ اس نوٹس نال تساں نی توہین ہوئی ہے تے۔ لیکن جڑا تساں کیتا ہے کہ تساں نوٹس پھاڑیا، جس طرح تساں بھٹو بننے نی کوشش کیتی، جس طرح انہاں قرارداد پھاڑی سی، اس طرح تساں نا بلاول جڑا منڈا آ، اس وی بھٹو بننے نی کوشش کیتی ہے کہ نوٹس پھاڑی تے ساڑے منہ پر ماریا اس، تے ساڑی توہین نہیں ہوئی ہے۔ جس پر مولانا آخیا کہ ساڑی وی توہین ہوئی ہے، تے تساں اے کم جڑا کیتا، اے ٹھیک نہیں کیتا۔ کیاں نا کہ اساں جڑا نوٹس بھیجیا، اے خالی تساں کی نہیں بھیجیا سی، اے ایک ہور وی جماعت سی، اے این پی، اس وی نوٹس بھیجیا، لیکن انہاں نہ نوٹس پھاڑیا اور نہ ہی پی ڈی ایم نے عہدے چھوڑے۔ انہاں ایک ہوائی اعلان کیتا آ کہ اساں پی ڈی ایم تھوں الگ ہوساں آ۔ اس تو بڑی تے انہاں کوئی کم نہیں کیتا آ۔ لیکن تساں جڑے سے او پیپلز پارٹی لے، اے نوٹس جاری ہونے نال ہی تساں باقاعدہ ماتم کیتا آ، تے ساڑی باقاعدہ توہین کیتی ہے، تے ساڑے پر الزامات وی بہت لائے نے، جس نی اساں مذمت کرنے آں۔ جس پر آصف علی زرداری آخیا کہ پرانیاں گلاں مولانا صاحب چھوڑو تے نویں کوئی گل کرنے آں، تے اس طرح کرو کہ اساں حکمت عملی اپناساں آ، تے تساں اس طرح کرو کہ اساں کی دوبارہ شامل کرو، تے شامل کیاں ہوساں، اے وی تساں کی میں نال دساں آ۔ جس پر مولانا انہاں کی جواب دتا کہ ٹھیک ہے، میں منگلار آلے دن ایک اجلاس بلاساں 4 بجے، اس وچ میں ساریاں نال مشاورت کرساں تے فیر تساں کی دساں کہ سارے جڑے پی ڈی ایم نی باقی جماعتاں نوں او اس بارے چ کہہ آخنیاں۔ تے جڑا کش او باسن ہے، انشاءاللہ اساں او پیغام تساں تک پہنچائی چھوڑساں آ۔ اتھے گل اے ختم ہوئی ہے۔ تے اس نا مطلب اے آ کہ مولانا نہ انکاری ہوئے تے نہ ہی راضی ہوئے۔ تے انہاں آصف علی زرداری صاحب کی ہولڈ پر رکھی گھندا نے کہ چلو تساں نا فیصلہ جڑا کرساں، اے منگلار آلے دن جڑا اجلاس ساڑا پی ڈی ایم نا ہوسی، اسی چ ہوسی ہے۔ تے ہن گل کرنے آں مریم نواز صاحبہ نی کہ انہاں کراچی جانا سی، تے اچانک انہاں پریس کانفرنس کری تے اے گل بائی ہے کہ میں کراچی نہ جان لگی۔ اس نی وجہ اے انہاں دسی ہے کہ پاکستان وچ کرونا نے کیسز جڑے نوں او ودھنے جانے پے، تے میں نہ چاہنی کہ کوئی ہور ماحول بنے اور کراچی چ مزید کیسز ودھن اس جلسے نی وجہ توں۔ کہ واقعی یہ گل سی کہ کرونا نی وجہ تھی انہاں یہ دورہ منسوخ کیتا یا کوئی ہور گل سی؟ میں تاں لگنا گل کچھ ہور سی۔ کیاں نہ کہ جلے پی ڈی ایم کی پہلے آخیا جانا سی کہ تساں جلسے نہ کرو، تے او آخنے سن کہ نہیں بھائی جی، یہ جڑا عمران خان آ، یہ ڈرامے دسنا کرونا نے، تے یہ حکومت اس نی سٹساں اساں، تے اسی بچانے نے مارے یہ ڈرامے کری تے آخنا کہ کرونا آیا، کرونا آیا، جد کہ کرونا صرف ڈرامہ آیا، اور کچھ نہیں۔ اے پی ڈی ایم آخنی سی۔ تے ہن اچانک اس نے ذہن اچ کس طرح خیال آئی آ کہ آیا ہے کرونا ودھی آ، تے ہن نہیں جانا چاہینا، کیاں کہ جلسہ کرساں تے کرونا نے کیسز ودھی جاسن۔ دراصل گل وچ کچھ ہور سی۔ گل یہی ہے کہ نون لیگ اپنے دو گروپ بنائے ہوئے۔ ایک گروپ عسکری گروپ آ انہاں نا، جڑا گولہ باری کرنا، او آلی گولہ باری نہیں ٹینکاں آلی، لفظی گولہ باری۔ تے ایک گروپ انہاں مذاکراتی بنایا وا۔ عسکری جڑا گروپ آ، اس وچ مریم صاحبہ شامل ہن، نواز شریف صاحب شامل ہن، اور اس تے بعد جاوید لطیف اور انہاں نی پوری ٹیم شامل ہے۔ جاوید لطیف صاحب او ہے جنہاں ایک ٹاک شو وچ ایہہ گل بائی سی کہ اگر مریم کی کجھ ہویا تے اساں پاکستان کھپے نال نعرہ نہ لان لگے۔ تے جس پر انہاں نے خلاف کیس وی ہویا غداری نا کہ جناب تساں ایہہ گل کس طرح بائی ہے۔ تے اوہ جاوید لطیف صاحب، تساں کی ذہن نشین کروانا ہے مارے، انہاں نا تھوڑا بیک گراؤنڈ دسیا آ۔ تے باقی دوا گروپ انہاں نا مذاکراتی جیہڑا آ، اس نی سربراہی کرنے پے شہباز شریف صاحب۔ تے لفظی گولہ باری تاں بہت ہوئی چکی سی۔ تے کجھ عام جیہڑیاں شخصیات سن، انہاں شہباز شریف نال ملاقات کیتی ہے جیل وچ، تے انہاں کی آخیا کہ ایہہ جیہڑی لفظی گولہ باری ہونی پئی، اسی تھوڑا ٹھنڈا کرو، تے بہی تے معاملہ حل کرنے آں۔ تے اس طرح کرنے آں کہ تساں کی وی کڈنے آں جیلوں باہر، تے کوئی ہور معاملہ ٹھیلنے آں، تاکہ ملک جیہڑا آ، او اگے ودھے۔ جس پر شہباز شریف ایہہ اشارہ دتا کہ جیہڑا عسکری گروپ آ، او وقتی تھوڑا جیہا شانت ہوئی جائے، تھوڑا جیہا اپنی طبیعت کی تھوڑا جیہا ٹھڈا کرے، تاکہ مذاکرات نا ماحول بنی چکیا تے او مذاکرات کیتے جان۔ جس پر تے شہباز شریف صاحب نی ضمانت ہوئی ہے، تے ضمانت ہونے توں بعد جناب جسلے عمران خان صاحب کی ایہہ گل پتہ لگی کہ ایہہ اپنے تھرو ہی مذاکرات کرنے پے، اپنے تھرو ہی سارے معاملات سیٹ کرنے پے، تے مکی نہ ایہہ نہ ہویا ڈھائی چھوڑن۔ انہاں ایہہ گل کیتی ہے کہ انہاں ضمانت نے راہ وچ روڑے اٹکائے، تے جیہڑی ضمانت اج توں تقریباً 4 دن پہلے ہونی سی، او ہن 4 دن بعد ہوئی ہے۔ تے اک لحاظ نال عمران خان صاحب ناکام ہوئی چکے اس ضمانت کی روکنے نے مارے، ایہہ آخیا بائی جائی سکنا۔ تے گل کرنے پے سیاں، جیہڑی مذاکراتی ٹیم ہے، اس اشارہ دتا، جس نی وجہ تھوں مریم سوچیا کہ اگر میں کراچی جلسے ہی جاساں تے مکی جیہڑا حسب معمول جیہڑا اساں گولہ باری کرنے آں، او گولہ باری تاں مکی کرنی ہی پیسی ہے۔ تے اس توں چنگا آ کہ اگر مذاکرات نال کوئی حل نکلنا پیا تے مذاکرات نال حل کڈھیا جائے، تے اس طرح کیتا جائے کہ جلسہ جیہڑا آ، ایہہ کینسل کیتا جائے۔ تے میں وقتی تھوڑا جیہا پچھے ہونی آں، تے شہباز شریف صاحب کی موقع دتا گیا کہ تساں تھوڑے اگے ہوئی تاں مذاکرات کرو، تے جے مذاکرات ناکامیاب ہوئے تے فیر گولہ باری نا آپشن ساڑے کول موجود آ۔ تے اجے عید وی بڑے دور ہی، تے پی ڈی ایم عیدی تھی بعد کوئی مارچ شارچ نا وی ارادہ رکھنی ہے، تے او کری گھنساں۔ تے وقتی مذاکرات نا اگر کوئی سسٹم چلنا پیا تے اسی چلائی رکھو۔ تے ایہہ سیاں دو خبراں جیہڑیاں اساں تساں تک پہنچائیاں۔ تے امید کرنا آں کہ تساں کی ایہہ پروگرام پسند آیا ہوسی۔ تے انشاءاللہ نیکسٹ کسے ہور موضوع پر وی پروگرام کرساں اپنی پہاڑی زبان وچ، کیاں کہ باہر بھین بھرا بیٹھے ہوئے، انہاں نی وی دلی خواہش ہونی ہے کہ کوئی پہاڑی چ پروگرام ہویا تے او سنیا جائے، تے نال ہی چلو معلومات ہوئی جائے کہ پاکستان نی سیاست وچ کیا ہونا پیا، آزاد کشمیر نی سیاست وچ کیا ہونا پیا، تے معلومات نے نال نال اپنی مٹھی تے سوہنی زبان پہاڑی وی سنی جائے تے مزہ ایسی ہے۔ تے امید کرنا آں کہ تساں کی ایہہ پروگرام پسند آیا ہوسی۔ اپنا، اپنے گھر آلیاں نا، پڑوسیاں نا، سب نا خیال رکھے تے دعاواں وچ سعید بٹ کی یاد رکھے۔ تے اسے نال مکی دیو اجازت۔ اللہ حافظ۔